ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى قىلغاندىن كېيىن، ئۆزىمىزنىڭكى بىرلىكتە ئۆگىنىپ كېلىۋاتقان ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن مۇنۇ كىتابتىن، چۈشەن نەشرىياتىدىن چىققان كىتاب. قېرىندىشىمىز باتۇر قاراخانلىنىڭ تەرجىمىسى، تەرجىمە قىلغان كىتاب. مۇشۇ كىتابتىن كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىمىز. تەدبىر يايسىن دەرسلىرى، ئىمان ئىنساننىڭ بەختى. ئىمان ۋە ئىسلام. ئالدىنقى سائەت بىز ئىمان ئەڭ چوڭ ئىمكاندۇر، ئىمان دېگەن نېمە دەپ بەشىنچى بابنى باشلاپ، ئىمان ئىنساننىڭ سائادىتى دەپتىكەنمىز. ئۇنىڭ داۋامى. ئىمان ۋە ئىسلام. ئەرابىيلار ئىمان ئېيتتۇق دەيدۇ. ئۇلارغا ئېيتقىنكى، تېخى ئىمان ئېيتمىدىڭلار، لېكىن ئىسلام، يەنى تەسلىم بولدۇق دەڭلار. ئىمان تېخى دىلىڭلارغا كىرمىدى. ھۇجۇرات سۈرىسىنىڭكى 14-ئايىتى. ئايەتتىن ئېنىق مەلۇم بولۇپ تۇرغاندەك، ئىمان ۋە ئىسلام بىر-بىرىنى تولۇقلايدىغان، لېكىن بىر-بىرىدىن پەرقلىق مەنىلەرگە ئىگە ئۇقۇملار سۈپىتىدە ئىشلىتىلمەكتە. ئايەتتىكى ئىسلام بولدۇق ئىپادىسىنى مۇجاھىد جان ۋە مال ئەندىشىسى سەۋەبىدىن تەسلىم بولدۇق شەكلىدە تەپسىر قىلغان. لېكىن رىۋايەت تولۇق ئەمەس، مۇنقەتىدۇر. ئىبراھىم ئەن نەھائى بىۋاسىتە ئىسلام بولۇش، مۇسۇلمان بولۇش شەكلىدە تەپسىر قىلغان. بىزنىڭچە ئىككىنچى تەپسىر توغرا. ئايەتتىكى ئىسلام بولدۇقنىڭ مەنىسى مۇسۇلمان بولدۇق بولۇپ، ئىماندىن ئايرىم تۇتۇلغان. بۇ قاراشنى بۇخارىي، مۇسلىم ۋە باشقىلار نەقىل قىلغان تۆۋەندىكى رىۋايەت كۈچلەندۈرمەكتە. سەئد بىن ئەبى ۋەققاستىن مۇنداق رىۋايەت قىلىنىدۇ: رەسۇلۇللا بىر تۈركۈم كىشىلەرگە غەنىيمەتلەرنى تەقسىم قىلىپ بەردى. ئۇلاردىن بىر كىشىگە غەنىيمەتتىن نېسىۋە بەرمەسلىكى دىققىتىمنى تارتتى. ئورنۇمدىن تۇردۇم ۋە مۇنداق دېدىم: پالانچىغا نېمە ئۈچۈن غەنىيمەتتىن نېسىۋىسىنى بەرمىدىڭ؟ ئاللاھ بىلەن قەسەمكى، مەن ئۇنى مۇئمىن دەپ بىلىمەن، دېدىم. رەسۇلۇللا: ياق، ئۇنداق ئەمەس، ئۇ مۇسلىم. سەئد دەپ ئۈچ قېتىم تەكرارلىدى ۋە ئۈچلا قېتىمدا ئوخشاش جاۋاب بەردى. ئەڭ ئاخىرىدا رەسۇلۇللا: ئى سەئد، شۈبھىسىزكى، مەن بىر كىشىگە ئۇنىڭدىنمۇ چارە كۆرگەنلىرىم تۇرسىمۇ، ئۇلارنى قايرىپ قويۇپ ياردەم قىلالمايمەن. بۇ ئۇنىڭ يۈزى چىلاپ ئوتقا تاشلانغىنىدىن ياخشىدۇر، دېدى. مانا ھازىركەمگىچە بىز 248-بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، بۇ كىتابتا باياتىن ئوقۇلغان رىۋايەت، شۇنىڭغا ئىزاھات بېرىلىپتۇ. 344 دانە ئىزاھات باركەن بۇ كىتابتا. بەلكىم كىتاب تۈگىگەن ۋاقىتتا، قەدىرلىك قېرىنداشلار، بۇنىڭكى ئىزاھاتى نەچچە بولىدىكەن دېسەڭلار، 389 دانە ئىزاھات ئۆتىدىكەن. كىتابنىڭ ئۆزى 288 بەت. بۇ ھەدىستە ئىمان ۋە ئىسلام بىر نەرسىنىڭ ئىككى يۈزىگە ئوخشاش، بىر-بىرىدىن ئايرىلمايدىغان، لېكىن بىر-بىرى بىلەن ئوخشاش بولمىغان ئىككى ئۇقۇم سۈپىتىدە ئىزاھلانغان. ئىمان بىلەن ئىسلامنىڭ بىر-بىرىدىن ئايرىم ۋە مۇستەقىل ئەمەسلىكىنىڭ ئەڭ روشەن دەلىلى بولغان، لېكىن كېيىنكى مەزگىلدە ئىسلامنىڭ شەرتى بەش دېگەندەك خاتا چۈشەنچىگە قۇربان قىلىۋېتىلگەن تۆۋەندىكى ھەدىستۇر. ئىسلام بەش نەرسە ئۈستىگە بىنا قىلىنغان. ئۇلار: ئاللاھتىن باشقا ھەقىقىي ئىلاھنىڭ يوقلۇقىغا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىش، ناماز ئوقۇش، زاكات بېرىش، ھەج قىلىش ۋە رامىزان روزىسى تۇتۇشتۇر. بۇ مەشھۇر ھەدىستە بەش ماددا بار. بۇلاردىن تۆتى ئورگان بىلەن مۇناسىۋەتلىك، يەنى ناماز، زاكات، ھەج ۋە روزا. بۇلار ئەمەل بىلەن مۇناسىۋەتلىك ماددىلاردۇر. قالغان بىر ماددا، يەنى ئاللاھنىڭ بىرلىكى ۋە ھەزرىتى مۇھەممەدنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىنى ئىقرار قىلىش ئىپادىلەنگەن كەلىمىئى شاھادەت مەسىلىسىدۇر، ماددىسىدۇر. قالغان تۆت ماددا بۇ بىرىنچى ماددىغا زىچ بېقىنىدۇ. كەلىمىئى شاھادەت بولماي تۇرۇپ، ناماز، زاكات، ھەج ۋە روزىنىڭ بىر مەنىسىمۇ بولمايدۇ. بۇ بەش ماددا ئوتتۇرىسىدا مۇنداق بىر ئوخشاشلىق بار. يەنى بۇلارنىڭ ھەممىسى تاشقى جەھەتتىن كۆرگىلى، بىلگىلى بولىدىغان بولۇشىدۇر. ھەدىستىكى بىرىنچى ماددا كىشىنى خاتالاشتۇرۇپ قويماسلىق كېرەك. بۇ ماددىدا ئىمان ئېيتىشنىڭ ئورنىغا گۇۋاھلىق بېرىش شەرت قىلىنماقتا. گۇۋاھلىق بېرىش تىلدا ئىپادىلەنگەن بىر ھەرىكەت، يەنى ئەمەلدۇر. تىلنىڭ ئەمىلىدۇر. بۇنىڭغا ئاساسلانغاندا، ئىسلام بىر پۈتۈن ھالىتىدە ئىماننىڭ تاشقى كۆرۈنۈشى ۋە ئەمەلگە تەۋە بولغان قىسمىدۇر. ئىسلام تەسلىم بولۇش، مۇسۇلمانلار قاتارىدىن بولۇش، شەرئىي قانۇنغا مەنسۇپ بولۇش، مۇسۇلمانلار ئىگە بولغان ھەقلەرگە ئىگە بولۇش دېگەنلىكتۇر. ئىسلام ئىماننىڭ دەل ئۆزى ئەمەس. ئەگەر شۇنداق بولغان بولسا ئىدى، جىبرىئىل رەسۇلۇللاھتىن ئىمان دېگەن نېمە، ئىسلام دېگەن نېمە دەپ ئايرىم-ئايرىم سوئال سورىمايتتى ۋە رەسۇلۇللاھمۇ سوئاللارغا ئايرىم-ئايرىم جاۋاب بەرمەيتتى. ھەم سوئال، ھەم جاۋابنىڭ پەرقلىق بولۇشى ئىمان بىلەن ئىسلامنىڭ بىر-بىرى بىلەن ئوخشاش ئەمەسلىكىنىڭ ئەڭ روشەن دەلىلى ئەمەسمۇ؟ ئىمان سورالغاندا رەسۇلۇللا ئاللاھقا، پەرىشتىلەرگە، كىتابلارغا، ئەلچىلەرگە، ئاخىرەت ۋە تەقدىرگە ئىمان ئېيتىش. ئىسلام ھەققىدىكى سوئالغا ناماز، زاكات، رامىزان روزىسى ۋە ھەج دەپ جاۋاب بەرگەن. مەزكۇر ھەدىسنىڭ پەرقلىق ۋارىيانتلىرىدا بۇ بەش ماددىدىن بىرسى جۇنۇپلۇقتىن پاكلىنىش ياكى خۇمۇس، غەنىيمەتنىڭ بەشتىن بىرىنى رەسۇلۇللاھنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا بېرىش شەكلىدە بايان قىلىنغان. ئىمان ئىچكى بىخەتەرلىك دەپ ئىزاھلىساق، ئىسلام تاشقى بىخەتەرلىكتۇر. بۇ سەۋەبتىن رەسۇلۇللاھ جەمئىيەتنىڭ بىخەتەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىشتا شەخسنىڭ مەسئۇلىيىتىنى ئىمان نۇقتىسىدىن ئەمەس، ئىسلام نۇقتىسىدىن ئىزاھلاپ مۇنداق دېگەن: مۇسۇلمان مۇسۇلمانلارنىڭ قولى ۋە تىلىدىن خاتىرجەم بولغان كىشىدۇر. بۇ سۆز ئىسلامنىڭ مۆمىن بىر كىشىنىڭ مۇسۇلمانلار بىلەن بولغان مۇناسىۋىتىنى بەلگىلەيدىغان ئۇقۇملارنىڭ ئەڭ ئالدىدا تۇرىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. مۇسۇلمان كىمدۇر؟ دېگەن سوئالغا بۇ دەلىللەر ئارقىلىق مۇنداق جاۋاب بېرىش مۇمكىن: ئىسلامغا چىڭ ئېسىلىپ، نىجاتلىق، يەنى سالامەتكە ئېرىشكەن كىشىلەرنىڭ ئۇنىڭ قولى ۋە تىلىدىن خاتىرجەم بولغان، مەۋجۇتلۇقى شەخسىي ۋە ئىجتىمائىي تىنچلىقنىڭ كاپالىتى بولغان، بۇ كاپالەتنى ئۇچرىغان ھەر كىشىگە سالام بېرىش ئارقىلىق ئېنىق ئىپادىلىگەن كىشىدۇر. مانا بۇ ھەدىس بىر مۆمىننىڭ تىنچلىق ئۈچۈن بەرگەن كاپالىتىنىڭ ئىپادىسىدۇر. شۇڭا سالام بېرىش ئەڭ خەيرلىك ئىسلام دەپ تەرىپلەنگەن. بىر كىشى رەسۇلۇللاھتىن، «قايسى ئىسلام ئەڭ ياخشى؟» دەپ سورىدى. رەسۇلۇللا، «مىسكىنلەرنى تويغۇزغىن، مەيلى تونۇسۇن ياكى تونۇمىسۇن، خاتىرجەملىك ۋە ئىشەنچ كاپالىتىنى بەرگىن. مانا بۇ ئەڭ ياخشى ئىسلامدۇر» دېدى. يەنى خاتىرجەملىك ۋە ئىشەنچ كاپالىتى دېگىنى سالام دېگەن سۆزنىڭكى، يەنى سالام بەرگىن دېگەندىكى سالامنىڭكى ئىزاھاتى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار، تىرناق ئىچىگە ئېلىپ قاپتۇ. ئىسلامنىڭ ئەڭ گەۋدىلىك سىمۋوللىرىدىن بىرسى بولغان سالامنىڭ ئىچى بوشالتىلىپ پۇچەكلەشتۈرۈلدى ۋە ئەسلىدىكى مەنىسىدىن بۇرمىلانغان شەكىلدە تىل ئادىتىگە ئايلاندۇرۇپ قويۇلدى. سالامنىڭ ئەسلى مەنىسى روھىدىن ئايرىپ تاشلانغان باشقا ئىمانىي ۋە ئىسلامىي سىمۋوللارغا ئوخشاش ئاقىۋەتكە دۇچار بولغانلىقىغا كۆز يۇمغىلى بولمايدىغان ھەقىقەتتۇر. ھالبۇكى، سالام مۆمىننىڭ مۆمىنگە بەرگەن خاتىرجەملىك ۋە ئىشەنچ پارولى ئىدى. بۇ پارولنى ئالغۇچى ۋە بەرگۈچى بىر-بىرى ئۈچۈن مۆمىن، يەنى ئىشەنچلىك كىشىلەردۇر. ئۆزئارا بىر-بىرىگە خاتىرجەملىك ۋە ئىشەنچ كاپالىتى بەرگەندۇر. بۇ سەۋەبتىن سالام ئوخشاش سۆز يىلتىزىدىن تۈرلىنىپ چىققان ئىسلامنىڭ، ئىسلام ئىماننىڭ نامايەندىسىدۇر. دىن ھەم ئىمان ھەم ئىسلامنىڭ ئورتاق ئىسمىدۇر. ئىمانسىز ئىسلام مۇمكىندۇر، لېكىن مەقبۇل ئەمەستۇر. ھۇجۇرات سۈرىسى 14-ئايەتتە، بۇ ئايەت بۇنىڭ دەلىلىدۇر. گەرچە ئىمان ئېيتمىغان بولسىمۇ، ئاللاھنىڭ ئەھكاملىرىنى قوبۇل قىلمىغان بولسىمۇ، ئۆزىنى مۇسۇلمان دەپ قارايدىغان كۈنىمىزدىكى بىر تۈركۈم كىشىلەر بۇ دائىرىگە كىرىدۇ. ئىمان ئېيتماستىن ئىسلام بولۇش ئۆز ئىچىدىن ئىككىگە ئايرىلىدۇ. بىرىنچىسى، ئىمانغا ئېرىشمەي مۇسۇلمان بولغانلار. بۇنىڭ ئۆرنىكى ھۇجۇرات سۈرىسى 14-ئايەتتىكى بەدەۋىيلەر. ئۇلار بەزىلەر ئىلگىرى سۈرگەندەك مۇناپىقلاردىن ئەمەس ئىدى. ئۇلار ھەر خىل ئىجتىمائىي ۋە سىياسىي سەۋەبلەر تۈپەيلىدىن ئىمان ئېيتماستىن ئىسلامنىڭ سىياسىي ھاكىمىيىتىگە تەسلىم بولغان كىشىلەر ئىدى. بۇ سەۋەبتىن مەزكۇر ئايەتتە ئاللا ئۇلارنىڭ ئىمان دەپ قارىغان نەرسىنىڭ ئەسلىدە ئىسلام ئىكەنلىكىنى ئىزاھلىغان ۋە ئىمان ئېيتىش كېرەكلىكىنى، شۇنداق قىلغاندىلا ئاندىن مۆمىن بولالايدىغانلىقىنى، ھازىرقى ھالىتىدە مۇسلىم بولغانلىقىنى بىلدۈرگەن ۋە ئايەتنىڭ ئاخىرىدا مۇنداق كاپالەتنى بەرگەن: ئەگەر ئاللاھقا ۋە ئەلچىسىگە ئىتائەت قىلساڭلار، ئاللاھ سىلەرنىڭ ئەمىلىڭلاردىن ھېچ نەرسىنى كېمەيتىۋەتمەيدۇ. ئاللاھ ھەقىقەتەن ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، مېھرىباندۇر. ھۇجۇرات، 14-ئايەت. ئىمانغا ئېرىشكەندىن كېيىن ئۇنى رەت قىلىپ، مۇسۇلمان سۈپىتىدە كۆرۈنگەنلەر بۇنى ئىمان ئېيتماستىن مۇسۇلمان بولۇش دەپ ئاتاشقا بولىدۇ. لېكىن بۇ ئىككىسى ئوتتۇرىسىدا پەرق بار. ئالدىنقىلار ئىماندىن بىخەۋەر، كېيىنكىلەر بولسا ئىماننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىدۇ. ئالدىنقىلار قەستسىز، كېيىنكىلەردە قەستەنلىك بار. چۈنكى بەدەۋىيلەر ھەقىقەتەن تەسلىم بولغان ۋە بۇنى ئىمان دەپ قارىغانىدى. ئىككىنچى تۈرگە كىرىدىغان مۇسۇلمان سۈپەت مۇناپىقلار يا ئىمان ئېيتىپ ئۇنىڭغا تەقەززاسىنى ئادا قىلمىغانلىقى ئۈچۈن ئۇھۇد ۋە تەبۈك غازىتىدە ئوتتۇرىغا چىققان مۇناپىقلاردەك مۇناپىق بولغان ۋە ياكى بىلىپ تۇرۇپ كۇپۇرنى تاللىغان، لېكىن تاشقى جەھەتتىن مۇسۇلمان سۈپىتىدە كۆرۈنۈشنى ئۆزى ئۈچۈن پايدىلىق دەپ قاراپ مۇسۇلمان بولغان. تۆۋەندىكى ئايەت بۇ تۈردىكى مۇناپىقلارنى روشەن ھالدا تەسۋىرلەپ بەرمەكتە. ئۇلار ئىمان ئېيتتى، ئاندىن ئىنكار قىلدى. ئاندىن ئىمان ئېيتتى، يەنە ئىنكار قىلدى. ئاندىن ئىنكارى، يەنى كۇپرى كۈچەيتتى. نىسا، 134-ئايەت، 37-ئايەت. دىن، ئىمان ۋە ئىسلامنىڭ ئورتاق ئىسمى دېگەنىدۇق. چۈنكى ئىمان تەستىق، ئىسلام ئەمەلدۇر. ئىمان قەلبنىڭ ئەمىلى، ئىسلام بەدەننىڭ ئىمانىدۇر. ئىمان قەلبنىڭ ئەمىلى، ئىسلام بەدەننىڭ ئىمانىدۇر. ئىمان ھەرىكەتلەندۈرگۈچى كۈچ، ئىسلام بۇ كۈچنىڭ ھەرىكەتكە ئايلانغان شەكلىدۇر. ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. باياتىن يەنە توك كېتىپ قالدى. دەرسىمىزنى كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىۋېرەيلى. يەنى، ئىمان قەلبنىڭ ئەمىلى، ئىسلام بەدەننىڭ ئىمانىدۇر، دېدۇك. يەنى ئىمان قەلبنىڭ ئەمەلى، ئىسلام بەدەننىڭ ئىمانىدۇر. ئىمان ھەرىكەتلەندۈرگۈچى كۈچ، ئىسلام بۇ كۈچنىڭ ھەرىكەتكە ئايلانغان شەكلىدۇر. بۇ سەۋەبتىن ئىسلام شەرىئەت دېگەنلىكتۇر. شۇڭا ئىمان شەرتى دېيىلمەيدۇ، ئىسلام شەرىئەت دېيىلىدۇ. ئىمان شەرىئىتى دېيىلمەيدۇ، ئىسلام شەرىئەت دېيىلىدۇ، شەرىئەتى دېيىلىدۇ. ئىمان ھەقىقەت دېگەنلىكتۇر. شۇڭا ئىماننىڭ ھەقىقىتى دېيىلىدۇ. ئىسلامنىڭ ھەقىقىتى دېيىلمەيدۇ. ئىسلامسىز ئىماننىڭ ھۆكمى نېمە بولسا، شەرىئەتسىز ھەقىقەتنىڭ ھۆكمىمۇ شۇنداقتۇر. ھەقىقەتسىز شەرىئەت پۈچەك ۋە شەكىلۋازلىقتۇر. شەرىئەتسىز ھەقىقەت تىلسىمچىلىق ۋە ئازغۇنلۇقتۇر. ھەقىقەت مەۋجۇتلۇقىنى ئىماندىن، شەرىئەت مەشرۇئىيىتىنى ئىسلامدىن ئالسا مەقبۇلدۇر. ئىمان بىلەن ئىسلام ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئىمان بىلەن ئەمەل ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بىلەن ئوخشاش. خەلقنىڭ تىلىدا ئىسلامنىڭ شەرتى سۈپىتىدە قوبۇل قىلىنغان بەش شەرت ئەمەل بىلەن مۇناسىۋەتلىك ماددىلاردۇر. شاھادەت تىلنىڭ ئەمىلىدۇر. يىغىنچاقلىغاندا، ئاڭنىڭ تۆت باسقۇچىدىن بولغان ئىچكى تەرەپ، مەرىپەت ۋە تەستىق ئارقىلىق ئىمان ئوتتۇرىغا چىقماقتا. تاشقى تەرەپ بولغان ئىقرار ۋە ئەمەل ئارقىلىق ئىسلام ئوتتۇرىغا چىقماقتا. خۇلاسە كالام، ئىمان بىلەن ئەمەلنى ئايرىش، ئىمان بىلەن ئىسلامنى بىر-بىرىدىن ئايرىش دېگەنلىك بولىدۇ. بۇلار بىر-بىرىدىن ئايرىلسا، ئوتتۇرىدا نە ئىمان قالىدۇ، نە ئىسلام قالىدۇ. ئەمدى يېڭى ماۋزۇغا ئۆتىمىز، جېنىم دوستلار. ئىمان ۋە ئەمەل. يەنى ئۆگىنىۋاتقان دەرسىمىز، قەدىرلىك قېرىنداشلار، بۇ ئىمان ئىنسانىيەتنىڭ بەخت سائادىتى دېگەن قولۇمدىكى بۇ كىتاب. باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. ئىمان ۋە ئەمەل. ئىمان كەلىمىسى لۇغەتتە تەستىقلاش، قوبۇل قىلىش، ئىشىنىش دېگەن مەنىلەرنى بىلدۈرىدىغان بولۇپ، قۇرئاندا بۇ مەنىدە ئىشلىتىلگەن. يۈسۈپ، 17-ئايەت. ئىمان نېمە دېگەن سوئالغا رەسۇلۇللا، ئىمان ئاللاھقا، پەرىشتىلىرىگە، ئاللاھ بىلەن ئۇچرىشىشقا، ئەلچىلىرىگە، ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە ئىشىنىشتۇر، دەپ جاۋاب بەرگەن ئىدى. جىبرىل ھەدىسى دېگەن ئىسىم بىلەن تونۇلغان بۇ سەھىھ رىۋايەتتە بەش ماددا يەر ئالماقتا. ئۈچىنچى ماددا بولغان ئاللاھ بىلەن ئۇچرىشىش بىلەن بەشىنچى ماددا بولغان بەئس، تىرىلىش، ماھىيەت جەھەتتىن ئوخشاش مەنىنى بىلدۈرىدۇ. بۇ ئەھۋالدا تۆت ماددا قالىدۇ. پەرىشتىلەرگە ئىمان نۇبۇۋۋەتكە ئىماننىڭ بىر پارچىسى سۈپىتىدە قارىلىشى كېرەك. بىر قانچە مەنبەدىن يېتىپ كەلگەن جىبرىل ھەدىسىنىڭ بۇ ۋارىيانتىدا تەقدىرگە ئىمان بىلەن مۇناسىۋەتلىك بىر ماددا يوق. ھەدىس بۇ شەكلى بىلەن قۇرئاندا تىلغا ئېلىنغان ئىمان ئېيتىشقا مۇناسىۋەتلىك ماددىلارنى بايان قىلغان ئايەتلەرگە، باشقا ۋارىيانتلارغا قارىغاندا تېخىمۇ ماس كەلمەكتە. چۈنكى ئايەتلەردە، بەزى رىۋايەتلەردە ئالدىنقى ماددا سۈپىتىدە تىلغا ئېلىنغان تەقدىرگە ئىمان ماددىسى يوق. ئايەتلەرگە قاراپ باقايلى. سىلەرنىڭ كۈن چىقىش ۋە كۈن پېتىشقا يۈز كەلتۈرۈشۈڭلارنىڭ ئۆزىلا ياخشى ئەمەلگە ياتمايدۇ. بەلكى ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە، پەرىشتىلەرگە، كىتاب، يەنى ئاللاھ نازىل قىلغان كىتابلارغا، ئەلچىلەرگە ئىمان كەلتۈرۈش، ئاللاھنى سۆيۈش يۈزىسىدىن خىش-ئەقرىبا، يېقىنلارغا، يەنى خىش-ئەقرىبالارغا، يېتىملەرگە، مىسكىنلەرگە، ئىبن سەبىللەر، پۇل-مېلىدىن ئالاقىسى ئۈزۈلۈپ قالغان مۇساپىرلارغا، تىلەمچىلەرگە ۋە كىشىنىڭ ھۆرلۈككە ئېرىشىشىگە پۇل-مال ياردەم قىلىش، مانا پۇل-مالنىڭكى سەرپ قىلىنغان يېرىنى دەپ بېرىۋاتىدۇ. نامازنى لايىقىدا ئادا قىلىش، زاكات بېرىش، ئەھدىگە ۋاپا قىلىش، يوقسۇزلۇققا، كېسەللىككە ۋە ئاللاھنىڭ يولىدا قىلىنغان ئۇرۇشقا بەرداشلىق بېرىش ياخشى ئەمەلگە كىرىدۇ. بەقەرە سۈرىسى، 177-ئايەت. بۇلاردىن كىمكى ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان كەلتۈرسە، ياخشى ئەمەللەرنى قىلسا، يەنى بەقەرە، 62-ئايەت. ئەلچى رەببى تەرىپىدىن ئۇنىڭغا چۈشۈرۈلگەن كىتابقا ئىمان كەلتۈردى. مۆمىنلەرمۇ ئىمان كەلتۈردى. ئۇلارنىڭ ھەممىسى ئاللاھقا ۋە ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە، كىتابلىرىغا، ئەلچىلىرىگە ئىمان كەلتۈردى. بەقەرە، 285-ئايەت. ئى ئىمان ئېيتقانلار! ئاللاھقا، ئاللاھنىڭ ئەلچىسىگە ۋە ئۇنىڭغا چۈشۈرۈلگەن كىتابقا، يەنى قۇرئانغا ۋە ئاللا ئىلگىرى چۈشۈرگەن كىتابلارغا، قۇرئاندىن ئىلگىرىكى ساماۋى كىتابلارغا ئىمان كەلتۈرۈڭلار. كىمكى ئاللاھنى، ئاللاھنىڭ پەرىشتىلىرىنى، كىتابلىرىنى، ئەلچىلىرىنى ۋە ئاخىرەت كۈنىنى، يەنى بەش دانە نەرسە سانىدۇق، ئىنكار قىلىدىكەن، ئۇ قاتتىق ئازغان بولىدۇ. نىسا، 136-ئايەت. بولۇپمۇ بەقەرە 177 ۋە نىسا 136-ئايەتلەردە تىلغا ئېلىنغان ئىمان ئاساسلىرى بىلەن جىبرىل ھەدىسىنىڭ بۇخارىي سەھىھ دەپ قوبۇل قىلىپ كىتابىغا كىرگۈزگەن ۋارىيانتى بىر-بىرىگە ماس كەلمەكتە. دېمىسىمۇ، بۇ ماددىنىڭ ئىمان مەسىلىسى بولالىشى ئۈچۈن ئۇسۇل نۇقتىسىدىن سۇبۇتى ۋە دالالىتى قەتئىي بىر ناس، يەنى ئايەت بولۇشى كېرەك. قۇرئان ئىماننى ئىزاھلىغان بۇ ئايەتلەرگە دىققەت بىلەن قارايدىغان بولساق، ھەممىسىدە ئىمان بىلەن ئەمەلنىڭ يانمۇ يان بايان قىلىنغانلىقىنى كۆرىمىز. قۇرئاندىكى نۇرغۇن جايدا ئەمەل بىلەن بىرگە تىلغا ئېلىنىدۇ. جايدا ئەمەل ئىمان بىلەن بىرگە تىلغا ئېلىنىدۇ. بولۇپمۇ ئىمان ۋە سالىھ ئەمەل قۇرئاندىكى ئون نەچچە ئايەتتە بىرگە بايان قىلىنىدۇ. ئىمان ئېيتقۇچىلار ۋە سالىھ ئەمەل قىلغۇچىلار. بەقەرە، 277-ئايەت. ئۆرنىكىدىكىگە ئوخشاش ئىمان ۋە ئەمەل بىرلىكتە تىلغا ئېلىنغان ئايەتلەردىن ئىككى خىل يەكۈن چىقىرىلىشى مۇمكىن. بىرىنچى، ئىماننىڭ ئۆزى ئەمەس، ئىمان ئەمەلنىڭ ئۆزى ئەمەس. ئەگەر مۇسۇلمان شۇنداق بولسا ئىدى، ئىماندىن ئايرىم ھالدا ئەمەل تىلغا ئېلىنمايتتى. ئەگەر ئەمەل ئىماننىڭ دەل ئۆزى بولغان بولسا ئىدى، ئىمان ئېيتقان ۋە سالىھ ئەمەل قىلغان ئىپادىسى ئارتۇقچە بولغان ۋە پەقەت ئىمان ئېيتقان ئىبارىسى ئىشلىتىلەتتى. بۇ ئىككى ئۇقۇمنىڭ ئوخشاش ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرۈش يۇقىرىدىكى قۇرئانىي ئىبارىدە باغلىغۇچى ۋاۋ، يەنى ۋە، تەكرار مەنىسىنى بەرگەنلىك بولىدۇ. بۇ خۇددى بىر كىشىنىڭ كەلگەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن ئەھمەد ۋە ئەھمەد كەلدى دېگەندەكلا بىر ئىش. ئىككىنچى، ئەمەل ئىماندىن ئۆز ئالدىغا مۇستەقىل ئەمەس. قەدىرلىك قېرىنداشلار، ئەگەر ئەمەل ئىماندىن ئۆز ئالدىغا مۇستەقىل ئامىل بولغان بولسا ئىدى، نەچچە ئون ئايەتتە ئىمان سالىھ ئەمەل بىلەن بىرگە تىلغا ئېلىنمايتتى. ئىمان بىلەن سالىھ ئەمەل يانمۇ يان بايان قىلىنغان ئايەتلەردىن ئەمەلنىڭ ئىماننىڭ بىر پارچىسى ئىكەنلىكى خۇلاسىسىنى چىقىرىش گىرامماتىكا نۇقتىسىدىن مۇمكىن بولۇپ، ئېتىراز قىلغىلى بولمايدۇ. چۈنكى قۇرئاندا بۇنىڭ مىساللىرى كۆپ. مەسىلەن، كىمكى ئاللاھقا، پەرىشتىلىرىگە، جىبرىئىلغا ۋە مىكائىلغا دۈشمەن بولسا. بەقەرە، 98-ئايەت. دىن ئىبارەت قۇرئانىي ئىبارىدە پەرىشتىلەر تىلغا ئېلىنغان بولۇپ، گەرچە جىبرىئىل ۋە مىكائىل پەرىشتىلەر قاتارىدىن بولسىمۇ، ئۇلار ئايرىم-ئايرىم ھالدا تىلغا ئېلىپ ئۆتۈلگەن. ئۇنىڭدىن باشقا، نامازنى ئادا قىلىڭلار، زاكات بېرىڭلار، رۇكۇ قىلغۇچىلار بىلەن بىرگە رۇكۇ قىلىڭلار. بەقەرە، 43-ئايىتىدە نامازنىڭ بىر پارچىسى بولغان رۇكۇ ئايرىم تىلغا ئېلىپ ئۆتۈلگەن. قۇرئاندا ئەمەلنىڭ ئىماندىن ئايرىم مۇستەقىل بىر ئامىل ئەمەسلىكىنى كۆرسىتىدىغان دەلىللەر تولىمۇ كۆپ. ھەتتا قۇرئاندا كىنايە ۋاسىتىسى ئارقىلىق ئەمەل ئىمان سۈپىتىدە تىلغا ئېلىنغان. ئاللاھ ئىمانىڭلارنى بىكار قىلىۋەتمەيدۇ. بەقەرە، 143-ئايەت. ئايەتتىكى ئىماندىن مەقسەت نامازدۇر. بۇنى ئايەتنىڭ چۈشۈش سەۋەبىدىن بىلەلەيمىز. ساھابىلەردىن بەزىلىرى قىبلە قۇددۇستىن كەبىگە ئۆزگەرتىلىشتىن بۇرۇن شېھىت بولغان بولۇپ، ساھابىلەر ئۇلارنىڭ نامازلىرىنىڭ مەقبۇل بولۇپ بولمىغانلىقىنى سورىغانىدى. ئايەت بۇ سوئالغا جاۋاب بولۇپ چۈشكەن، نازىل بولغان. سەھىھ سۈننەتتىمۇ ئىمان ۋە ئەمەلنىڭ مۇناسىۋىتىنى ئېنىق كۆرسىتىپ بەرگەن رىۋايەتلەر كۆپ. مەسىلەن، رەسۇلۇللاھتىن سورىدى: «قايسى ئەمەل تېخىمۇ ئەۋزەل؟» «ئاللا ۋە ئەلچىسىگە ئىمان.» «ئۇنىڭدىن قالسىچۇ؟» «ئاللا يولىدا جىھاد قىلىش.» «ئۇنىڭدىن قالسىچۇ؟» «ياخشىلىقنى كۆزلەپ ئادا قىلىنغان ھەج.» «ئاللانىڭ ئەلچىسىنى ياخشى كۆرۈش ئىمان جۈملىسىدىندۇر. جېنىم ئىلكىدە بولغان ئاللاغا قەسەمكى، مەن سىلەرگە ئاتاڭلاردىن ۋە بالاڭلاردىنمۇ سۆيۈملۈك بولمىغۇچە ئىمان ئېيتقان بولمايسىلەر.» ئاللا يولىدا جىھاد قىلىش ئىماننىڭ جۈملىسىدىندۇر. ئاللا بىر كىشىگە ئۆز يولىدا جىھاد قىلىشنى نېسىپ قىلسا، ئۇ كىشى ئاللا ۋە ئەلچىسىگە ئىمان ئېيتقان بولسا، جىھادقا چىقسۇن. يا ئەجىر، يا غەنىيمەت، ياكى شاھادەتكە ئېرىشىدۇ. ئەگەر ئۈممىتىمنىڭ ماڭا ئېھتىياجى بولمىغان بولسا ئىدى، ھەر قانداق غازاتتىن قالمايتتىم. قەسەم قىلىمەنكى، ئاللا يولىدا ئۆلتۈرۈلۈپ، ئاندىن تىرىلىشنى، ئاندىن ئۆلتۈرۈلۈپ، يەنە تىرىلىشنى ۋە يەنە ئۆلتۈرۈلۈشنى بەكمۇ ئارزۇ قىلىمەن. ھايا ئىمان جۈملىسىدىندۇر. ھايا ئىماندىندۇر. ئاللا رازىلىقى ئۈچۈن ياخشى كۆرۈش، يامان كۆرۈش، بېرىش ۋە توسۇشمۇ ئىماندىندۇر. ئاللا رازىلىقى ئۈچۈن ياخشى كۆرگەن، يامان كۆرگەن، توسقان كىشى شۈبھىسىزكى ئىمانىنى تاماملىغاندۇر. رەسۇلۇللا ئىماننىڭ پارچىلاردىن تەشكىل تاپقان بىر پۈتۈن گەۋدە ئىكەنلىكىنى، بۇلارنىڭ ئىچىدە ئەمەللەرنىڭمۇ بارلىقىنى ئېنىق قىلىپ بايان قىلغان. ئىماننىڭ 70تىن ئارتۇق تارمىقى بار. ئەڭ يۇقىرى دەرىجىسى لا ئىلاھە ئىللاللا، ئەڭ تۆۋەن دەرىجىسى كىشىگە ئازار بېرىدىغان نەرسىنى يولدىن ئېلىۋېتىشتۇر. بۇ ھەدىستە نەزەرىيەۋى ئىمان بولغان لا ئىلاھە ئىللاللا بىلەن ئەمەلىي ئىمان بولغان ئىماتاتۇل ئەزا بىر پۈتۈن گەۋدىنىڭ پەرقلىق پارچىلىرى سۈپىتىدە تىلغا ئېلىنغان. مانا بۇ بىر پۈتۈننىڭ ئىسمى ئىماندۇر. ئىمان ۋە ئىسلامنىڭ شەرتلىرىنى بەلگىلىك دائىرىگە خاسلاشتۇرۇپ قويۇپ، چۈشىنىشتەك خاتالىقنىڭ دەلىلى بولغان تۆۋەندىكى سەھىھ ھەدىستە ناماز، زاكات، روزا، ئىمان دېگەن نېمە سوئالىنىڭ جاۋابى سۈپىتىدە بايان قىلىنماقتا. رەسۇلۇللا ئۆزىگە كەلگەن بىر ئۆمەكنى پەقەت ئاللاھقىلا ئىمان ئېيتىشقا بۇيرۇدى ۋە پەقەت ئاللاھقىلا ئىمان نېمە، بىلەمسىلەر؟ دەپ سورىدى. ئۇلار، ئاللاھ ۋە ئۇنىڭ ئەلچىسى بىلىدۇ، دېدى. رەسۇلۇللا، ئاللاھتىن باشقا ھەقىقىي ئىلاھنىڭ يوقلۇقىغا ۋە مۇھەممەدنىڭ ئۇنىڭ ئەلچىسى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىش، ناماز ئوقۇش، زاكات بېرىش، رامىزان روزىسى تۇتۇش ۋە بەشتە بىر خۇمۇسىنى بېرىشتۇر، دېدى. ساھابە ۋە تابىئىنلارنىڭ ئىمان-ئەمەل مۇناسىۋىتىگە بولغان چۈشەنچىسىمۇ يۇقىرىدا نەقىل قىلغان قۇرئانىي ۋە نەبەۋىي چۈشەنچىنىڭ داۋامى ئىدى. مەسىلەن، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ئېيتقانكى، ئەگەر دۇئايىڭلار بولمىسا، رەببىم سىلەرگە نېمىشقا پەرۋا قىلسۇن؟ فۇرقان، 77-ئايەت. مەنىسىدىكى ئايەتنى ئىمانىڭلار بولمىغان بولسا، لەۋلا ئىمانۇكۇم شەكلىدە تەپسىر قىلىپ، دۇئايىڭلار ئىمانىڭلاردۇر دېگەن. بۇ تەپسىر دۇئا ئىبادەتتۇر، ئىبادەت ئىماندۇر چۈشەنچىسىنى ئۈستىگە بىنا قىلىنغان. ئەگەر ئۆمەر بىن ئابدۇلئەزىز ۋالىيلىرىدىن بىرى بولغان ئادى بىن ئادىگە يازغان مەكتۇپىدا مۇنداق دېگەن ئىدى. ئۆمەر بىن ئابدۇلئەزىز ۋالىيلىرىدىن بىرى بولغان ئادى بىن ئادىگە يازغان مەكتۇپىدا مۇنداق دېگەن ئىدى: ئىمان پەرزلەر، شەرئىي ھەدلەر، جازا ۋە سۈننەتلەردۇر. كىم بۇلارنى تاماملىسا، ئۇنىڭ ئىمانىمۇ پۈتۈنلىنىدۇ. كىمكى بۇلارنى تاماملىيالمىسا، ئۇنىڭ ئىمانى كەمتۈك بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ساھابىلەردىن مۇئاز بىن جەبەل رەزىياللاھۇ ئەنھۇ ھەمراھى ئەسۋەد بىن ھىلال رەزىياللاھۇ ئەنھۇغا تەپەككۇر قىلىش ۋە ئاللاھنى زىكىر قىلىشنى نەزەردە تۇتقان ھالدا، كەل، بىللە ئولتۇرۇپ، بىردەم ئىمانلىشايلى، دېگەن. ئەبۇ ھەنىفىدىن نەقىل قىلىنغان ئىمان ئېنىقلىمىسىنى يۇقىرىدا تىلغا ئالغان دەلىللىرىمىزنىڭ ئالدىغا قويىدىغانلار چىقىشى مۇمكىن. ئەبۇ ھەنىفىنىڭ ئىمان بىلەن ئەمەلنى بىر-بىرىدىن ئايرىشتا چىڭ تۇرغانلىقى بىر ھەقىقەت. بۇ ئۇنىڭغا نىسبەت بېرىلگەن ئەسەرلەرنىڭ ھەممىسىدە كۆرۈلىدۇ. لېكىن ئىمامنىڭ بۇ مەسىلىدە بۇنداق مۇئامىلە بولۇشىغا بىزنىڭچە رېئاللىقتىكى بەزى مەسىلىلەردىن تۇيغان ئەندىشىسى سەۋەب بولغان بولسا كېرەك. ئىمام ئەبۇ ھەنىفە ياشىغان دەۋرنىڭ سىياسىي ئارقا كۆرۈنۈشى ئىنچىكىلىك بىلەن مۇلاھىزە قىلىنغاندا، ئۇنىڭ بەزى مۇئامىلىسىنىڭ سەۋەبىنى تېخىمۇ ياخشى چۈشەنگىلى بولىدۇ. زالىم ئەمەۋى ھاكىمىيىتىنىڭ جىزيە كىرىمىنىڭ ئازلاپ كەتمەسلىكى ئۈچۈن، قەۋملەرنىڭ توپ-توپ ھالدا ئىسلامغا كىرىشىنى توسۇشى، يېڭى مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭ ئىسلامىنىڭ ئېتىراپ قىلىنىشى ئۈچۈن ئەمەل قاتارلىق شەرتلەرنى قويۇشى، ھەتتا ئىسلامى قوبۇل قىلىنماي، جىزيە بېرىشكە مەجبۇرلانغان 400 كىشىنىڭ بۇخارا جامىسىدە ۋەھشىيلەرچە كۆيدۈرۈلۈشىگە ئوخشاش پاجىئەلەر ئىمام ئەبۇ ھەنىفىگە ئوخشاش ئىنسانپەرۋەر ئۆلىمالارنى ھەرىكەتكە كەلتۈرگەن. ئۇلار مۇتلەق كۆپ سانلىقى ئىرانلىق مەزلۇم خەلقنى ئەمەۋىيلەرنىڭ زۇلمىدىن قۇتقۇزۇش ئۈچۈن يېڭى ۋە پەرقلىق پەتىۋالار بېرىشكە مەجبۇر بولۇپ قالغان. ئىمام ئەبۇ ھەنىفىدىن يۇقىرىدا كۆرسىتىپ ئۆتكەن دەلىللەرگە زىت كەلمەيدىغان، ھەتتا ئىمان-ئەمەل مۇناسىۋىتىنى كۈچلەندۈرىدىغان ئىمان ئېنىقلىمىلىرىمۇ رىۋايەت قىلىنغان. ئىمام ئۆزىگە نىسبەت قىلىنغان ئەل ئالىم ۋەل مۇتەئالىم ناملىق ئەسىرىدە ئىمان دېگەن نېمە؟ دەپ سورىغان تالىپى ئەبۇ مۇقاتىلگە ئىمان تەستىق، مەرىپەت، يەقىن، يەنى شۈبھە بولمىغان مەلۇمات، ئىقرار ۋە ئىسلامدۇر دەپ جاۋاب بەرگەن. بۇ ئېنىقلىما ئادەتتىكى چۈشەنچىنىڭ ئەكسىچە ئىمامنىڭ ئەمەلنىڭ ئىمان بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق شەكلىدىكى قاراشقا قوشۇلمايدىغانلىقىنى، ئىماننى ئىقرار ۋە ئىسلام دەپ ئىزاھلاپ، ئىمان بىلەن ئەمەل ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى قوبۇل قىلىدىغانلىقىنى كۆرسەتمەكتە. چۈنكى ئىقرار تىلنىڭ ئەمەلىدۇر. ئىسلام، يۇقىرىدا كۆرسىتىپ ئۆتكىنىمىزدەك، رەسۇلۇللا تەپسىر قىلىپ بەرگەندەك ئەمەلدۇر. يەنى ئىماننىڭ كۆرگىلى بولىدىغان تاشقى تەرىپىدۇر. ئىمان ۋە ئەمەل ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى يىغىنچاقلىغاندا، رەسۇلۇللانىڭ ھەدىسلىرىدە ئىشلەتكەن تەبىر بىلەن مۇنداق دېيەلەيمىز: ئەمەل ئىماننىڭ ئۆزى ئەمەس. ئەمەل ئىماندىن ئايرىممۇ ئەمەس، ئەمەل ئىماندىندۇر. دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئىمان كۈچىيەمدۇ دېگەن مەزمۇنغا ئۆتىمىز. كالام تارىخىدا بۇ تېمىغا ئوخشاش ئىمان كۈچىيەمدۇ، ئاجىزلىشامدۇ سوئالىنى چۆرىدىگەن ھالدا مۇنازىرىلەر بولۇپ ئۆتكەن. پەزدەۋى بۇ سوئالغا ئەھلى سۈننەتكە كۆرە ئىمان كۈچەيمەيدۇ ۋە ئاجىزلاشمايدۇ دەپ جاۋاب بەرگەن بولسا، ئىمام شافىي، ئەشئەرى، غەززالى، بۇخارى، مۇسلىم ۋە بارلىق مۇھەددىسلەر، ئۇلاردىن باشقا يەنە نۇرغۇن زاتلار ئىمان كۈچىيىدۇ ۋە ئاجىزلىشىدۇ دېگۈچىلەر، پەزدەۋىنىڭچە بولغاندا ئەھلى سۈننەت قاتارىدىن ئەمەس. بۇ خىل ھېسسىي قاراشلارنىڭ ئەمەلىيەتتە نېمە مەنىنى ئىپادىلەيدىغانلىقىنى ئالدىنقى بابلاردا بايان قىلغانلىقىم ئۈچۈن بۇ يەردە قايتا توختىلىپ ئۆتمەيمەن. بۇ مەسىلىدە قۇرئان نېمە دەيدۇ دەپ قۇرئانغا قارايدىغان بولساق، تۆۋەندىكىلەرنى كۆرىمىز. بۇ ئۇلارنىڭ ئىمانىنى ۋە ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا بولغان بويسۇنۇشىنى تېخىمۇ كۈچەيتتى. ئەھزاب، 22-ئايەت. قاچانكى بىر سۈرە چۈشۈرۈلسە، ئۇلار، يەنى مۇناپىقلارنىڭ ئارىسىدىن بەزىلىرى، بۇ سۈرە قايسىڭلارنىڭ ئىمانىنى كۈچەيتتى، دەيدۇ. ھالبۇكى، قۇرئان ئىمان ئېيتقانلارنىڭ ئىمانىنى كۈچەيتتى. تەۋبە، 124-ئايەت. ئادەملەر ئۇلارغا، كىشىلەر سىلەرگە قارشى قوشۇن توپلىدى، ئۇلاردىن قورقۇڭلار، دېگەن ۋاقىتتا، بۇ ئۇلارنىڭ ئىمانىنى كۈچەيتتى. ئال ئىمران، 173-ئايەت. ئاللاھ ئۇلارنىڭ ھىدايىتىنى كۈچەيتتى ۋە ئۇلارغا تەقۋادارلىقنىڭ مۇكاپاتىنى بېرىدۇ. مۇھەممەد، 17-ئايەت. مۆمىنلەر مۇشۇنداق كىشىلەركى، مۆمىنلەر شۇنداق كىشىلەركى، ئاللاھ ياد ئېتىلسە، ئەيمىنىشتىن دىللىرى تىترەيدۇ. ئۇلارغا ئاللاھنىڭ ئايەتلىرى ئوقۇپ بېرىلگەندە، ئىمانلىرى كۈچىيىدۇ. ئەنفال، 2-ئايەت. ئەھلى كىتاب ئىمان ئېيتماي، مۆمىنلەرنىڭ ئىمانى كۈچەيگەي. ئەھلى كىتاب ئىمان ئېيتقاي، مۆمىنلەرنىڭ ئىمانى كۈچەيگەي. مۇددەسسىر، 31-ئايەت. بۇ قۇرئانىي مىساللار مۇشۇنداق شەكىلدە داۋام قىلىدۇ. ئىمان كۈچىيەمدۇ، ئاجىزلامدۇ دېگەن سوئالغا قۇرئان مانا مۇشۇنداق ئېنىق جاۋاب بەرگەن. شۇنداقتىمۇ مەزكۇر تېمىنىڭ كالام تارىخىدا قاتتىق دەلەش-تارتىش قىلىنغانلىقى ۋە بۇنچە كۆپ ئايەتنىڭ كۈچەيمەيدۇ ۋە ئاجىزلىمايدۇ دېگۈچىلەر تەرىپىدىن غەلىتە بىر شەكىلدە تەئۋىل ۋە تەپسىرگە قۇربان قىلىۋېتىلگەنلىكى كىشىنى ئەجەبلەندۈرىدۇ. بۇ مىساللار كالام دەتالاشلىرىدا كالامچىلارنىڭ قۇرئانغا قانچىلىك دەرىجىدە مۇراجىئەت قىلغانلىقىنى ئېنىق كۆرسىتىپ بېرىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى بىز بۇ دەرسنىڭ ئايىغىغا كەلدۇق. ئىماننىڭ تۆت قاتلىمى، ئۇندىن كېيىن مەرىپەت، ئۇنىڭدىن كېيىن تەستىق دېگەن مەزمۇنلارنى كۆرىدىكەنمىز كېلەركى سائەتتە. ئىنشائاللا، كېلەركى سائەتتە بىرلىكتە ئۆگىنىشكە ئاللا نېسىپ قىلغاي. كېلەركى سائەت بىلەن يەنە 1 سائەت، يەنى 2 سائەت ۋاقتىمىز، ئىككى دەرس ۋاقتىمىز بار. شۇنداق قىلىپ، بۇ 22 ۋە 23-دەرسىمىزدە ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن مۇنۇ كىتابنى تۈگىتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ بىراز ئۇزۇن مەزگىللىك بىر دەرس بولۇپ كەتتى. 2017دىن ئۆتەپ، 2018گىمۇ كىردۇق. مارت ئايىنىڭ باشلىرىدا تۇرۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، مارت ئايىنىڭكى ئوتتۇرىغا كەلگۈچە تۈگەپ كېتە. ئۇنىڭدىن كېيىن بىز ئىززەت بېگوۋىچنىڭكى غەرب ۋە شەرق ئوتتۇرىسىدا ياكى ئارىلىقىدا ئىسلام دېگەن بىر كىتابنى باشلىۋالىمىز. ئاندا بولسا ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. يەنە بىر سائەتلىك دەرسىمىزدە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.